بسم الله والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد۔ اے نعرہ کہ جنگ بی کہ میرا جسم میری مرضی، اے آخری درجہ بے حیائی اور غلطیں نعرہ کہ جنگ بیتے۔ اشی معنی کہ منی جسم منی مرضی، ہرچی من بکنی، بزاں منی زبان منی مرضی، ہرچی بگوشی، ہرچ وڑ استعمال بکنی منی مرضی، منی دست منی مرضی، ہرچی بکنی آئی سرا منی مرضی، منی پاد منی مرضی، ہر نیمگ ءَ بریں ہرچی بکنی منی مرضی، منی گاڑی منی مرضی، ہرچ وڑ ءَ بچلائینی، 200 ءِ اسپیڈ تیزی ءَ بریں، اشاریں پروشی، ہرچی بکنی منی مرضی، ہمے وڑ ءَ منی شرمگاہ منی مرضی، ہرچی بکنی، زنا بکنی، بدکاری بکنی، کئے گوما بریں، کئے گوما مریں، اے درا منی مرضی۔ اے غلطیں بے حیائیں نعرے کہ جنگ بوگائیں مرچاں اور شنگ و تالان بوگائیں۔ اور اے کہ گوشن کہ مئے جنینانی حق ادا کنگ باں، ما مردینانی وڑا ہم برابر کنگ باں، اے غلطیں۔ اے درا اسلام خلافاں، شریعت خلافاں۔ آ مقام و عزت کہ شریعت ءَ اسلام ءَ داتا، کس آرا دات نہ کنتیں۔ ہمے وڑا ما شما غور بکنن کہ مثلاً یک گاڑی ءِ توکا جنینی ہم ماں، مردینی ہم ماں۔ گاڑی وقتی کہ پنچر بیتیں، آئی پنچر گروک مردینیں، جنین نہ ایں۔ گاڑی خراب بی، آئی دکہ دیوک مردینیں، جنین نہ ایں۔ جنین یک بلاہیں عزتے گوما نشتہ۔ ہمے وڑا بلاہیں کار کہ باں، مثلاً کمبیان سر لک کپگ بجلی ءِ، یا کہ چاتان جنگ، یا کہ مزدوری کنگ، بلاہیں ٹرک ءِ، بلاہیں دنیا ءِ سامانی مان کی، وزنی سامان اشان ایر کنگ، چست کنگ، دراہ مردینانی کاراں کہ مردین اش کناں۔ گڑا بزاں آ کارے کہ مردین ذمہ دیگ بوتا، شریعت مردین ذمہ داتا، اے آرا مناسبیں۔ آ کارے کہ جنین دیگ بوتا، اے آرا مناسبیں۔ جنین وتی لوگ ءِ بادشاہیں، ملکہیں اور وزیر داخلہیں مردین، آ وزیر خارجہیں، ڈنی لوگ ءَ چہ ڈن ہرچی کار بنتیں، آ ہمایان کنتیں، لوگ ءِ خرچ ہمائی سرا انت، برو خرچ بکن، بروتیں بکمائینی زر اور بیاری لوگ ءِ واسطہ خرچ بکنتیں۔ اور اے کہ جنین گوشن کہ ما بایدیں مردینان برابری باں، ہمے وڑا آیان برابری مارا حق دیگ بی، اے آیان غلطیں۔ ہما چیزے کہ جنین مناسبیں، ہما چیز آرا دیگ بیتیں۔ اور اے چیز کہ آ گوشن کہ منی جسم منی مرضی، اے غلطیں۔ اے جسم آئی ءِ نہ ایں، اے جسم اللہ ءِ گیں کہ آئی داتا۔ اے اللہ ءِ بندہ اے، بایدیں اللہ ءِ مرضی ءِ مطابق ءَ بچری تو بروتیں۔ اے جسم مئے جند ءِ نیاں، مئے جند ءِ اختیار نہ ایں۔ کئی اختیار ایں کہ آ جنین بی یا کہ مردین بی؟ کئی اختیار ایں کہ آ روح در بی یا کہ در میتیں؟ کئی اختیار ایں کہ آئی شکل و صورت چونیں شکل و صورتی بی؟ اے درا اللہ ءِ اختیار ایں، بغیر چہ مئے اختیار ءَ اے اللہ ءَ بنائینتگاں۔ ہمے وجہ ایں کہ ہم خودکشی ہم حرام ایں کہ اللہ گوشی، "ولا تلقوا بأیدیکم الی التہلکہ"، و ترا ہلاکت توکا دور مدیے۔ گڑا بزاں اے جسم اللہ ءِ گاں کہ اللہ ہمارا داتگاں اور مارا اشان خیالداری کنگی، اے امانت ہم مئے کرا۔ اور اے وڑا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور دین اسلام جنین حق و حقوق گشتینتگ و عدل و انصاف کتا، دنیا توکا کس اے وڑا عدل و انصاف کرت نہ کنتیں۔ ما شما بچاراں، تاریخ کتاباں چست بکناں، قرآن و حدیث کتاباں چست بکناں۔ اسلام آیگا چہ سارتر جنین، چک، گونڈو، اے زندکانی زرتگ و دز زمین توکا دفن کنگ بوتا، قرآن اتک اے ختم کو۔ ہمے وڑا اسلام چہ سارتر صحیح بخاری روایتیں، حدیث نمبر 5336 کہ وقت کہ جنین یا مرد وفات کتا، یک کلینڈیں بیکاریں لوگے کمرے توکا شتا اور آئی توکا تا سالے ہمودا بوتا، پوریں سال تک آئی آپ و استعمال نہ کتا، سالے کہ کٹتا و ختم بوتا، یک مرگے گوما یا کہ یک پسے گوما، یک حیوانے گوما وتر لتارتگی پلیتی چہ وتا دور کتگاں کہ پوریں سالے آئی آپ جند استعمال نہ کتا۔ پدا بازیں حیوانے ٹیمبا ہم مرتگاں کہ جنینا وتی ای پلیتی آئی سرا لتارتگاں، مرگے سرا یا کہ ہما حیوانے سرا۔ پدا نوں شتا جانی ششتا و در اتکا۔ نوں گڑا بزاں اے یک ذلیلی زندگی آئی گوازینتا۔ وقت کہ اسلام اتک، اے چیزی درا منع کتا۔ جنین گوشت کہ اے مرد کہ آئی وفات کنتیں، 4 ماہ و 10 روچ تک صرف خوبصورتی و زینتی چیزاں بچینی وتارا، باقی وتی لوگ توکا یک عزتیں باوقاریں زندگی بگوازینیتیں۔ ہمے وڑا ما شما غور بکناں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث انت، ترمذی روایت کتا، 1173 کہ علیہ السلام گوشتا، المرأة عورة فإذا خرجت استشرفها الشيطان۔ جنین آدم چیر دیگی چیزے، وقتی کہ آ چہ لوگا در بیتیں، شیطان آرا خوبصورت و مزین کن، بلی مردین آئی نیمگا مائل بنتیں، گڑا پدا مردین کہ آئی نیمگا مائل باں، آ مردین نیمگا مائل بی، شیطان وسواس بیاری، گڑا ہمشیں بدکاری نیمگا آ مبتلا باں۔ ہمشیں کہ قرآن حکم داں، وقرن فی بیوتکن، شما این جنین آدم لوگے تہا ببے، بغیر چہ ضرورت چہ لوگا در میایاں۔ ضرورتی بو، کاری بو، نوں گڑا در کیتیں۔ دگہ بغیر چہ ضرورتا گلیانی توکا چکرگ، بازارانی توکا چکرگ، ہچ ضرورتی نیستیں، ہچ چیز اے دین اسلام توکا جائز نہیں۔ ہمے وڑا یک جنین آدمی نامحرمی مردینے گوما تہنا ایوک ببیتیں، حدیث ہستیں کہ ہر جنینے گوں دگہ نامحرمی مردینے ہور بیتیں، ایوک بن، شیطان آیانے سیمی کہ آنے درمیان وسواس کاریتیں، بلی گناہانی توکا اور بدکاری توکا آ مبتلا بنتیں۔ منی عزت مندیں، غیوریں مات و گہاراں، برقع و حجاب شمئے مزنی ءِ نشانی ایں، شمئے حیا و غیرت ءِ نشانی، شمئے عزت و آبرو ءِ نشانی ایں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، صحیح بخاری حدیث نمبر 9، الایمان بضع و ستون شعبة، الایمان بضع و ستون شعبة، ایمان 60 و چیزے درجہ اے۔ والحیاء شعبة من الایمان، اور حیا یک درجہ اے چہ ایمانا۔ ہمے وڑا اللہ تبارک و تعالی اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم لوگیان بارے فرمائنی، وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب۔ اگر شما این صحابیاں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں لوٹے چیزے جست بکنے، گڑا آیانا حجاب پشتا چہ جست بکنے۔ ذلك أطهر لقلوبكم وقلوبهن۔ اے چیز پاکتریں، شرتریں شمئے دلانے واسطہ اور اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم لوگیانے دلانے واسطہ بی۔ گڑا بزاں اے مئے دین اسلام ایں، مئے ثقافت ایں کہ مارا اے چیز حکم دن کہ اے زنا ءِ و بدکاری ءِ تمامیں دروازگ ءَ بند کنتیں، پرچا کہ زنا ءِ اولی قدم ہمیش انت کہ جنین و مردین یک و دگر ءَ بچاراں، اے وتی نظر ءَ آئی نیمگ ءَ چست کن، آئی وتی نظر ءَ ایشی نیمگ ءَ چست بکن، پدا ایوک ببن۔ ہمے وڑا کہ حدیث ہستیں کہ جنین و مردین نامحرم وقتی کہ ایوک بن، شیطان آنی سیمی انت کہ آنی درمیان ءَ وسواس کاریتیں۔ اور دین اسلام ءَ جنین حق و حقوق کامل پورا ادا کتگاں کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم صحیح حدیث ہے، حدیث نمبر 2548 ایں، صحیح مسلم ءَ روایت کتا کہ صحابی اللہ علیہ وسلم ءَ جست کن کہ چہ مردماں چہ کجام یک حق گیشتریں کہ من شرتر آئی گوں پیش بیاں، شرتر گپ بجناں؟ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، تئی مات۔ پدا آ دورانی کہ آئی ءَ چہ رند کئیں، پدا علیہ السلام گوشی، تئی مات۔ پدا آ جست کن کہ آئی ءَ چہ رند کئیں، پدا گوشی، تئی مات۔ سے چکر علیہ السلام مات ءِ نام ءَ گی کہ تئی مات ءِ حق چہ درا گیشتریں۔ پدا جست کن آئی ءَ چہ رند، نوں گڑا چارمی چکر ءَ گوشی کہ مات ءَ چہ رند گڑا پت ءِ باری ایں۔ گڑا بزاں مات ءِ حق اے اندازہ بازیں، اے جنین آدم ءِ کہ چک وتی مات ءِ خدمت ءَ بکن، آئی گپ ءَ بزوری، نرمی گوما پیش بیتیں، آئی خدمت ءَ بکنتیں، سے برابر چہ پت ءَ گیشت۔ اے منی عزت مندیں مات و گہاراں، اگر تو ماتے ئے، دین اسلام تئی حق حقوق ادا کتگاں۔ اگر تو گہارے ئے، اللہ تئی حق حقوق ادا کتگاں۔ اگر تو جنین چکے لوگ ءِ توکا، ہم اسلام تئی حق و حقوق ادا کتگاں، تئی عزتی حفاظت کتا، بلی تو بے عزت مبے، بلی تو گناہان و بدکاریانی نیمگا مبتلا مبے۔ من یات ایں ہمے قصہ کہ پاکستان یونیورسٹی توکا پیش اتکگ کہ مردینے گوں جنینیا ہور ہمراہ بنتیں۔ ہمے گپ انت کہ مردین گوشی منی جسم منی مرضی، جنین گوشی منی جسم منی مرضی، دوئیں ہور باں تاکہ گوں زنایا بدکاریا مبتلا باں۔ پدا جنین لاپ پر بیت، وقتی جنین لاپ پر بیتیں، اے مردین جنین ءَ گوشی کہ برو لوگا بگوش کہ منا یونیورسٹی ءِ پیس ءِ واسطہ زر بدے۔ یونیورسٹی ءِ پیس ءِ بہانہ ءَ 50,000 روپیہ زر گیت تو کیتیں۔ نوں کہ کاینتیں اسپتال ءَ نہ رواں، رواں کلینک ءَ، کلینک ءَ رواں کہ آرے سوچن بجناں بلی اے چک بکپی۔ نوں چک ءِ دور دیگ ءِ واسطہ سوچن کہ جنگ بیتیں، آ سوچن کمکے گڑبڑ بی، دوائی زن کمکے گیشتر باں، الٹا اثر کناں، اے جنین ءِ سرا اثر کناں۔ کلینک والا ایشرا گوشی کہ اے جنین ءَ ڈائریکٹ بزور بر ہسپتال ءَ۔ وقتی کہ روتیں ہسپتال ءَ، جنین ءِ حالت بے انتہا خراب بیتیں اور اے مردیں جنین ءَ ہمود ہسپتال ءَ یلہ دنت و تچیت و روتیں۔ اے مردیں چیا جنین ءَ یلہ دئیگ ءَ تچائینت و روگ ءَ انت تاکہ اے جنین ہمود ہسپتال ءِ توکا وفات کنت و روحی در کیت و چہ اے دنیا ءَ روتیں۔ اے ہمے وجہ کہ شان تعلقات غیر شریعتی تعلقات بوتگاں، اسلامی تعلقات نہ بوتگاں۔ انسان وقتی کہ لوٹی وتی جنسی خواہش پورا بکن، توری مردینے بی یا کہ جنینے بی، دین اسلام آرا نکاح سوج داتا، شریعت مطابق وتی اے خواہش پورا بکنن بایدیں۔ وقتی کہ غیر شرعی طریقہ اختیار کنگ بیتیں، اے نتائج کاین کہ ہنو ادا ما شمئے دیما بیان کتاں۔ اگر اے مردین، آئی جن، اگر اے جنین مردین ءِ جن ببوتیں، گڑا اے مردین ءَ ہسپتال ءَ یلہ نہ دات و نہ تتک و نہ شت، بلکہ آئی تچگ و روگ ءِ وجہ ہمش انت کہ آئی ءِ مرد نہ انت۔ اگر مردے بوتیں، زری چہ وتی جیب ءَ داتگ اتاں، نہ گوشتی کہ برو چہ وتی لوگ ءَ بیار۔ اگر اے جنین آئی ءِ جن ببوتیں، گڑا اے ہسپتال ءَ دور نہ دات و نہ شت۔ اے وڑیں مصیبت ءِ ٹیم ءَ دو رکعت نمازے ونت و اللہ ءِ کرا دعائے لوٹے کہ آرا شفا بدنتیں۔ اور شو صدقہ و خیراتی دا کہ صدقہ و خیرات ءَ چہ آئی ءِ اے مصیبت چست کنگ بیتیں، تا آخری قدم آئی گوما وفاداری کو، بلے وقتی کہ غیر قانونی شرعی طریقہ بوتا، غیر شریعتی طریقہ بوتا، نو اے نتیجہ بوتا۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ ابن ماجہ روایت کتا، حدیث نمبر 4019، کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ لم تظهر الفاحشة في قوم قط حتى يعلنوا بها إلا فشا فيهم الطاعون والأوجاع التي لم تكن مضت في أسلافهم الذين مضوا۔ ہر قوم توکا کہ بدکاری شنگ و تالان بیت تاکہ عام بیتیں، اللہ تبارک تعالی آیانی توکا طاعون و وبائیں قسم بیماری کاری اور ہمیں قسم درد آیانی توکا کاری کہ ساریں قومانی توکا نبوتا۔ جیسے ایڈز انت کہ ما شما ادرا زاناں کہ زنا طریقہ شنگ و تالان بیتیں، آ کہ زنا کناں اے قسم بیماریاں خرابین، ایڈز بیماری کہ لا علاج خطرناک بیماری، اے دردان توکا مبتلا بی، اے رب طرفا سزایاں، ایشان واسطہ کہ اے قسم بدکاری کائنتیں۔ اور اے نعرہ جنوک کہ گوشاں منی جسم منی مرضی، کہ منی جسم کہ منی مرضی، گڑا من ہرچی بکنی، ہر کسے گوں من تعلقات قائم بکنی، ہر کسے گوں من ہرچ وڑیں کار بکنی، اے بے حیائی اولی قدمے اور بے حیائی دروازگیں، بدکاری واسطہ یک دروازگے کہ پچ بوگائیں، بایدیں اے ختم کنگ بیتیں اور اے غلطیں گپے اور غلطیں نعرے کہ جنگ بیتیں۔ اور بلوچان قول مشہوریں کہ آیاں گوشتہ، جنیں آدم کہ لج بکن، آئی قیمت لکے، بل مردین کہ لج بکن، آئی قیمت ککیں۔ اللہ تبارک تعالی چہ دعائیں کہ اللہ تبارک تعالی مئے مات و گواران تمامینانی عزت حفاظت بکن اور مارا چہ اے قسم بے حیائی و بے عزتی و بے غیرتی چہ اللہ تبارک تعالی مارا حفاظت بکنات اور تمامیں مسلمانان، جوانان، مردین و جنینان اللہ تبارک تعالی ہدایت بدیات۔ وصلی اللہ علی نبینا محمد وصحبہ وسلم۔